अस्सलाम वालेकुम ख़वातीन और हज़रात। हम डोमेस्टिक पॉलिटिक्स पे भी तबसरे करते रहे हैं, रीजन की पॉलिटिक्स पे, इंटरनेशनल पॉलिटिक्स पे, और अब गुज़िश्ता चंद हफ़्तों से एक बहुत अहम मसला जो सामने उभर के आया और जिसके मुज़र असरात हो सकते हैं, वो सूडान की इंटरनल सिचुएशन है, जो तकरीबन अब एक सिविल वॉर की तरफ जा रही है। और इसमें मेजर रोल जो है वो सूडान की आर्म फोर्सेस हैं, लेड बाय जनरल बुरहान, और दूसरी तरफ जो है पैरामिलिट्री फोर्सेस, जिसे वो रैपिड सपोर्ट फोर्स कहते हैं, इट्स लेड बाय जनरल डगालो। और ये शोमे किस्मत के दोनों फोर्सेस आपस में झगड़ा कर रही हैं। लेकिन झगड़े की वजह शुरू कैसे हुई, वो ये था कि अगर आपको याद हो, जनरल उमर बशीर के ख़िलाफ़ जब मूवमेंट हुई तो वो थी डेमोक्रेसी के लिए, और दुनिया में तबसरे हो रहे थे कि सूडान जो है इज़ हेडिंग टुवर्ड्स डेमोक्रेसी। लेकिन अनफॉर्चुनेटली दरम्यान में फिर फ़ौज ने उसको हाईजैक कर लिया, और अब नतीजा निकल रहा है कि अब फ़ौज के दो धड़ों में, आप जनरल डगालो के धड़े को एग्जैक्ट फ़ौज तो नहीं कह सकते, लेकिन वो पैरामिलिट्री फोर्स है, और उसको जनरल उमर बशीर ने साउथ सूडान में जिस वक्त मूवमेंट चली थी तो उस मूवमेंट को कुचलने के लिए खड़ा किया था। लेकिन अब वो सूडान की जो सिक्योरिटी फोर्सेस का लाजिम हिस्सा है। अब ये सूरत हाल देखते हुए और ये देखते हुए कि सूडान की पॉलिटिक्स में फ़ौज का एक अहम किरदार रहा है, तो हमारे साथियों ने ये सोचा कि हम इस पे बहस करें, और इस बहस के लिए मेरे नज़दीक इमरान यावर से ज़्यादा जो है अप्रोप्रिएट पर्सन नहीं हो सकता, क्योंकि इन्होंने अपने 32 साल के करियर में तकरीबन 18 से 20 साल जो है वो अफ्रीका में सर्व किए हैं। इन्होंने डायरेक्ट सूडान में तो नहीं किया, लेकिन इनके जो करियर है वो मोरक्को, सेनेगल, गैम्बिया, केन्या, और फिर अल्जीरिया में एम्बेसडर रहे हैं, इथियोपिया में एम्बेसडर रहे हैं। तो एक उनका वास्ट एक्सपीरियंस है, और उनकी पॉलिटिक्स को ये बड़ी अच्छी तरह से और बारीकबीनी से देखते हैं। तो और मेरे साथ इमरान यावर साहब के साथ बहस में एम्बेसडर अमजद शेर शामिल हैं। अमजद शेर, वेलकम। Thank you. Or Imran, welcome. Thank you. To this show. And then we are today depending on your wisdom about how the situation is unfolding in Sudan. तो आप भी अगर हमें ज़रा इसका एक इंट्रोडक्शन दे दें कि ये सिचुएशन कहाँ ले जा रही है। हाँ सर, सबसे पहले थैंक यू वेरी मच। फर्स्ट ऑफ ऑल ये तो बहुत इट्स वेरी इम्पोर्टेंट कि हमने सूडान पर या अफ्रीका पे प्रोग्राम किया। अभी तक हमने अफ्रीका पे प्रोग्राम नहीं किया है, और आई थिंक इट्स अ वेरी वाइज डिसीजन हम सब कट टुगेदर कि वी शुड डू समथिंग इन अफ्रीका। अनफॉर्चुनेटली इट्स इन अ नेगेटिव कॉन्टेक्स्ट। बाकी जो सूडान का कहा है आपने, यू हैव एक्सप्लेन ऑलमोस्ट एवरीथिंग इन योर इंट्रो। एक चीज़ ये है कि सूडान की अगर आप हिस्ट्री देखें, सिंस इट्स इंडिपेंडेंस इन 1956 देयर हैव बीन ऑलमोस्ट 30 coups, 6 ऑफ देम हैव बीन सक्सेसफुल। तो इससे आपको अंदाज़ा होगा कि सूडान के पॉलिटिकल स्टेबिलिटी हैज़ ऑलवेज बीन एन इशू। ना ये जो अभी मसला है, इसको दो लेवल पे आपको समझना पड़ेगा। एक तो डोमेस्टिक कॉन्टेक्स्ट। डोमेस्टिक कॉन्टेक्स्ट देखें तो आपको जनरल हमदान डगालो जो कि हेड हैं रैपिड सपोर्ट फोर्स के, और ये वो फोर्स थी जिसको पहले डारफुर में जंजवीद कहते थे, एंड दे वर रिस्पॉन्सिबल फॉर वर्स्ट एट्रोसिटीज़ इन डारफुर। ना जंजवीद इज़ बेसिकली, और ये रैपिड सपोर्ट फोर्स जो है इसका नाम है, ये दे आर बेसिकली नॉन अरब्स जो डारफुर में, साउथ डारफुर में थे। दूसरी तरफ हैं जनरल बुरहान जो कि एक रेगुलर आर्मी के जनरल हैं, ठीक है। तो ये दो हजरात जो हैं, दिस इज़ अ स्ट्रगल फॉर पावर वन, नंबर टू दिस इज़ अ स्ट्रगल फॉर द नेचुरल रिसोर्सेज ऑफ सूडान, गोल्ड, ऑयल, यूरेनियम, ठीक है। देन इट्स लैंड इज़ वेरी रिच, एरेबल लैंड। तो ये उसका स्ट्रगल है, ये विद इन द जो डोमेस्टिक कॉन्सेप्ट। फिर इन लोगों ने, दोनों ने, अब
عمر البشیر کو دونوں نے مل کے ہٹایا, کو لے کے آئے. اس کے بعد جب سسٹم چل رہا تھا ٹورڈز ڈیموکریسی 2021 میں, یہ ایک اور کو لے کے آئے دونوں مل کے. اور جس طرح آصف آپ نے کہا کہ دا مین تھنگ واز, جو 2021 کا کو تھا, آرمی ڈڈ ناٹ ایگری ٹو civilian oversight. One thing. Second thing, army did not want civilians to interfere in their business adventures, trade. تو یہ ڈومیسٹک وجہ تھی. ریجنل میں آپ دیکھیں تو لیبیا کا رول ہے, ایجپٹ کا رول ہے, یو اے ای کا رول ہے, سعودی عربیہ کا رول ہے. مختصراً اگر ان کے رول آپ تھوڑے ڈیفائن کر دیں, کیا کیا رول پلے کر رہے ہیں وہ؟ آصف آپ نارتھ سے شروع کریں. ایجپٹ, ایجپٹ از ویری کلوز ٹو جنرل برہان, بیکاز ادھر پریزیڈنٹ سیسی ہیں, ادھر یہ ہے. تو انفیکٹ برہان واز ایٹ اے پوائنٹ کالڈ سیسی آف سوڈان. They were very close. ان کے before the coup also there were regular visits, اور اس کے بعد بھی ان کے آپس میں کافی وزٹس رہے ہیں. پھر ایجپٹ کا ساؤتھ آف ایجپٹ میں they have the largest air base, army base rather, which in a city called Bernice, which is about 300 kilometers from the border of Sudan. And when this thing was taking place, when the coup was taking place, or in fact the fighting started, at that time over 1,000 Egyptian troops were based in Meroe airport in north of Sudan, and they were conducting an exercise which was called Defenders of Nile. So for Egypt it is very important that they have good relations with Sudan because of the animosity with Ethiopia. Ethiopia کا جو گرینڈ رینیسانس ڈیم ہے, تو یہ ایک اور ایشو بن سکتا ہے. اٹس ڈیفینیٹلی اے ہیوج ایشو. آپ آ جائیں اس کی طرف لیبیا پہ. جنرل ہفتر جو ہے, ہی از ویری کلوز ٹو ڈگالو, جنرل ڈگالو. ان فیکٹ یہ جنرل ڈگالو ہیڈ سینڈ ہز ملیشیا ٹو لیبیا ٹو فائٹ آن behalf of General Haftar. And there are reports that General Haftar has been sending ammunition. He has been providing arms to this gentleman, General Dagalo. پھر آپ یو اے ای کی طرف آ جائیں. یو اے ای has huge investments in Sudan. Therefore, the UAE leadership is very close to Hamadan Dagalo. Why? Because Hamadan Dagalo was heading the operation under which they were sending militia to fight in Yemen. سعودی عربیہ تو اب ریڈ سی کا سب سے بڑا ملک ہے. ٹھیک ہے, اٹ ہیز ویری ڈیپ انٹرسٹ اگین بیکاز آف اٹس انویسٹمنٹس. اچھا پھر ایک اور چیز دیکھیں, ان سب کنٹریز نے سوڈان میں انویسٹمنٹس بہت زیادہ کی ہوئی ہیں. ٹھیک, سو آل آف دیم ہیو دیز انٹرسٹ. تو ان کے اسٹیکس ہیں, ہائی اسٹیکس. آپ شکریہ عمران. آپ نے ایک بڑے پس منظر کے ساتھ سوڈان کی موجودہ صورتحال کو بیان کیا. آپ میڈیا رپورٹس کے مطابق اس میں انٹرنیشنل جو پاورز ہیں, رشیا ہے, چائنا ہے, ان کی بھی, چائنا کی تو انویسٹمنٹ ہے فار سپلائی آف آئل فرام نارتھ سوڈان, فرام ساؤتھ سوڈان تھرو نارتھ سوڈان. اور اسی طرح رشیاز جو ہے نا وہ دے آر مور انٹرسٹڈ, ان کا جو ایک بزنس گروپ ہے ویگنر, گولڈ مائنز میں زیادہ انٹرسٹڈ ہے. اور میڈیا رپورٹس کے مطابق وہ جو ہے وہ میزائل بھی پرووائڈ کر رہے ہیں. ویگنر جو ہے وہ جنرل دگالو کو میزائل اور ویپنز بھی سپلائی کر رہے ہیں, اور ساتھ رشیا ان کو پولیٹیکل سپورٹ بھی دے رہا ہے. اور اسی طرح جس طرح یو اے ای کا وہ ہے جنرل دگالو کے ساتھ ہمدردیاں ہیں, ایجپٹ کی جو ہے وہ جنرل برہان کے ساتھ ہمدردیاں ہیں. تو آپ سمجھتے ہیں کہ یہ کنفلکٹ جو ہے نا اسپل اوور کرے گا. ایک تو ریفیوجی کرائسس آلریڈی پیدا ہو گیا ہے, کیونکہ چیڈ میں بھی اور ایجپٹ میں بھی ریفیوجیز جب بہت سارے چلے گئے ہیں. تو آپ سمجھتے ہیں کہ عرب لیگ میں بھی اب ایک کنفلکٹ پیدا ہو جائے گا کہ ممبرز آف دی عرب لیگ آر ناؤ fighting against each other in a country like Sudan. صرف اپنا امجد, سب سے پہلے تو یہ ہے کہ ویگنر از ناٹ اے اکنامک گروپ, اٹس ناٹ اے بزنس گروپ, اٹس اے سیکورٹی گروپ. سو ویگنر ہیز بین ویری ایکٹیو
in Sudan. It has been the west of Sudan, the Darfur region. It's rich in gold. Sudan is the 4th largest producer of gold. तो वो जो gold है वो it is going to UAE. UAE का this is also UAE's interest in supporting Dagalo. Dagalo has strong base in Darfur. In fact, this is the place he emerged from. He was basically a militia man. यहाँ से उसको उमर अल बशीर ने पिक किया था as a support to protect him against the possible. जैसे मैंने शुरू में कहा, there are a lot of coups there. So this RSF was formed to counter any possible coup by the army. So Dagalo was basically from Darfur region. So that's why the Russians had strong contacts with him. He was taking the gold out of there and it was being sent to UAE. So you're right. It's they are Russians are very active. As far as China is concerned, देखिए China की जो है ना उसमें कोई ऐसी it's not supporting any side. China का basically interest, China has a base in Djibouti. अभी जो first naval base उसने किया है. So they want to have a presence in Africa. On this literal जो है states हैं Red Sea के. Red Sea, as you all know, is a very important sea lane. तो उसमें उसकी presence है. So from that point of view, चाइनीज़ ने भी अपना evacuation किया है सूडान से और उनकी काफ़ी तादाद में चाइनीज़ नेशनल्स. आप अफ्रीका में कहीं भी देख लें आसिफ, China at the moment is the largest investor. Chinese presence is unbelievable. They have in fact taken over all other major powers. अच्छा, मौजूदा सूरत हाल तो डेफिनेटली एक ह्यूमैनिटेरियन क्राइसिस भी पैदा कर रहा है सूडान में. और आज BBC के मुताबिक फर्स्ट ICRC का जो वो है एयरक्राफ्ट वो पहुंचा है टू सप्लाई मेडिसिन्स. और बहुत सारे लोग जो है ना फूड वहाँ पर 3 चीज़ों का सबसे बड़ा मसला है, मेडिसिन, फूड एंड जो है वो उनको चाहिए शेल्टर चाहिए. अब इस मौजूदा सूडान की सूरत हाल ने आपका ख्याल है, आपके ख्याल में यूक्रेन की सूरत हाल जो है वो बैक बर्नर पे चला गया है? I don't think Ukraine is a different thing. ये जो है ना इतना यूरोप अभी या वेस्ट जो है इसको they should be paying more attention to what is happening in Sudan. अभी तक अमेरिकन रोल सामने नहीं आया है. लिमिटेड है. उनके स्टेट डिपार्टमेंट ने दिए हैं बयानात दिए हैं, बट दे हैव नॉट बीन वेरी एक्टिव इन इट. आपने जो ह्यूमैनिटेरियन का कहा है, अमजद, अफ्रीका का सबसे बड़ा मसला जो है, बहुत बड़ा मसला, वो है रेफ्यूजीज़. एट द मोमेंट आप अफ्रीका, ब्लैक अफ्रीका, सब सहारन अफ्रीका को देखें, सो देयर आर ओवर 5 million refugees in different parts, and these are mostly in East Africa and Central Africa, जहाँ पर political instability और insecurity बहुत ज़्यादा रही है. इस वक्त ये देखें आप, because of this crisis, Darfur से into Chad, there have been about 250,000 people have moved from Sudan. इसी तरह से सूडान से साउथ सूडान, जो सूडान के साउथ में आता है, उसके बाद इजिप्ट में जा रहे हैं लोग, लिबिया में जा रहे हैं लोग. सूडान हैज़ 7 countries bordering it. तो ये सब इधर जा रहे हैं. अब आपने कहा ICRC, yes they are there, but how can they be active there, how can they perform their duties जब वहाँ पर पीस नहीं होगा. लेकिन ICRC का तो ये खासा रहा है ना कि वो तो जाते ही वॉर. लेकिन अभी वॉर के शुरू में there were 4 members of these NGOs who were killed. So ये एक बहुत risky situation है. First man landed carrying medicines for. Yeah, you're right. ICRC का बहरहाल एक स्ट्रेचर तो है. मैं अफगानिस्तान के कॉन्टेक्स्ट में आप देख रहे हैं, इवन तालिबान उनकी रिस्पेक्ट करते थे. वो कभी आर्मर्ड व्हीकल्स में नहीं घूमते थे, वो आर्म व्हीकल्स में. और उनका वो जो है कोई इवन एक चाकू भी अपने हाथ में नहीं. ये बिल्कुल ठीक कह रहे हैं, लेकिन ये देखें ना आप अगेन देखें, सोमालिया में जब प्रॉब्लम शुरू हुआ तो ICRC और ये UN ह्यूमैनिटेरियन बॉडीज़ एक्टिव थी, बट दे वर फोर्स्ड टू लीव दैट प्लेस. इसी तरह आप और जगह देख लें, सेंट्रल अफ्रीकन रिपब्लिक्स में देख लें, जब उनके मसाइल शुरू हुए, they were forced to vacate those areas. So there is also एक लिमिट है ना जहाँ पर even humanitarian organizations function कर सकती हैं. जब आप वो उनको बिल्कुल ही लाइफ थ्रेटनिंग सिचुएशन. इमरान, मैं आपसे ये सूडान के तो अपनी जो सिचुएशन है वो बहरहाल वरीसम है,
اور ایک طرح سے آپ سمجھیں انارکی بھی ہے اور ایک سول وار کنڈیشن سامنے بالکل ہے نظر آ سول رہی ہے. وار. اور لیکن اس کے ساتھ ہی سوڈان ایز اے کنٹری اس کا ڈسپیوٹ جو ہے نائل ریور پہ ایتھوپیا کے اس کا بھی ہے اور ایجپٹ کا بھی ہے. جی. اور تو یہاں پہ ایک اس قسم کے انارکی سچویشن میں وہ جو ڈسپیوٹ اور ایتھوپیا نے جو اپنا ڈیم وغیرہ بنا لیا ہے اور اس سے بھی خاصی جو ہے ٹینشن ہو رہی ہے ایجپٹ اور اس کے درمیان ایتھوپیا پلس سوڈان اور ان کے، کیونکہ یہ لائف لائن سمجھا جی. جاتا ہے. تو آپ کیسے دیکھتے ہیں کہ کیا ایسا تو نہیں ہے کہ یہ اسپل اوور افیکٹ اس کا ہو سکتا ہے اوور ٹو ایتھوپیا، کیونکہ ایتھوپیا میں بھی اس وقت گڑبڑ چل رہی ہے. صرف یہ یو نو دیٹ ایجپشنس 98% ان کی اکانومی ڈپینڈس آن ریور نائل. ٹھیک. ایتھیوپیا میں نے وہاں پر سرو کیا ہے. ان کا سب سے بڑا مسئلہ یہ ہے کہ ان کے مور دین ہاف دا پاپولیشن ڈز ناٹ ہیو ایکسیس ٹو الیکٹریسٹی. ٹھیک. سو یہ جو ڈیم ہے جو یہ 2011 میں شروع ہوا تھا وین دا اسپرنگ عرب اسپرنگ واز ان فل سوئنگ، اس وقت شروع ہوا تھا. ایشو اب یہ آ رہا ہے ڈیم از دیئر، اٹ از کمپلیٹیڈ، فلنگ. ٹھیک. اس کا جو ریزروار ہے اٹ ہیز اے کیپیسٹی آف 74 بلین کیوسک میٹرز آف واٹر. جو نائل فل جو بلو نائل ہے وہ جب پیک پہ فلڈنگ ہوتی ہے تو اس کی کیپیسٹی ہے 86 بلین کیوسک میٹرز آف واٹر. تو فرسٹ فلنگ، سیکنڈ فلنگ، تھرڈ فلنگ ہو چکی ہے. اس سال اگست میں ان کی فورتھ فلنگ ہے. ایجپشنس کو دے آر آلریڈی فیلنگ دا پنچ آف اٹ، کیونکہ ان کی الیکٹریسٹی پروڈکشن جو ہے وہ چونکہ پانی ان کو کم جا رہا ہے تو الیکٹریسٹی پروڈکشن ان کی کم اثر پڑ رہا ہے. سوڈان کو جو ہے فرام مائی پوائنٹ آف ویو سوڈان از بیٹر پلیسڈ. سوڈان کو نائل سے کوئی مسئلہ نہیں، یہ اس ڈیم سے کوئی مسئلہ نہیں ہے، کیونکہ ان کی تو بلکہ فائدہ ان کو فلڈنگ جو ہے وہ ان کی کم ہو جائے گی. فار ایجپشنس اٹ از اے میٹر آف کنسرن. دی ایجپشن سے کہ پلیز آپ نے جو فلنگ کرنی ہے یہ ڈو اٹ اوور اے پیریڈ آف 10 years اور 15 years. Egyptians say no. We have Ethiopians say no. We have done 3 fillings اور 2 انہوں نے اور فلنگس کرنی ہے. عمران، بدقسمتی سے سوڈان کبھی ایک مستحکم ملک سیاسی طور پر رہا نہیں ہے. جی. اور ظاہر ہے جیسے آپ نے کہا کہ سب سے زیادہ وہاں پر ملٹری کوز ہو چکی ہے. اس موجودہ غیر یقینی صورتحال کے سب سے جو زیادہ متاثرین ہیں وہ عام لوگ ہیں. بالکل. آپ یہ بتائیں کہ اس کا آخر حل کیا ہوگا؟ دیکھیں امجد، ایک 2 forces are fighting. ایک کی تعداد 1 لاکھ کے قریب ہے. جو RSF ہے ریپڈ سپورٹ فورس 1 لاکھ کے قریب ہیں. led by General Dagalo. 100,000 and they are being provided, they are being armed by Libya, General Haftar, and according to some accounts also by Russia, which I don't think کہ Russia ان کو arms provide کر رہا ہے. لیکن still Haftar is giving them arms. So this thing is getting out of hand. People, as you said, it's the people of Sudan who are suffering. اب اس کو آگے کیا ہے؟ obviously ایک ہی حل ہے آگے کہ جی آپ پیس کریں، لیکن مسئلہ یہ کہ they are, both of them have high stakes. Both of them are fighting for power. Both of them think that they are the destiny, they are the future of Sudan. Therefore, are they willing to compromise? I don't know. Then آپ Arab Leagues ان کو کر رہی ہے. Then there is a quad comprising UK, USA, Saudi Arabia, UAE, who are trying to bring about rapprochement. But these are the very same countries, particularly UAE, USA, they have the great, UAE and Saudi Arabia, they have been playing a great game in Africa. So how sincere are they in their efforts to bring these 2 sides together, and they are supporting different sides. تو پہلے تو ان کو آپس میں ایک اگریمنٹ کرنا چاہیے. تو جب بہت زیادہ ایلیمنٹس اور بہت زیادہ چیزیں بہت زیادہ ایکٹرز بیچ میں آ جاتے ہیں، سو فار اے کانفلکٹ ٹو فائنڈ اے پیسفل ریزولوشن از ڈیفیکلٹ. مجھے لگتا ہے کہ یہ اس کا سلوشن ڈسٹرکشن، ایلیمینیشن اور ون سائڈ ہوگا. اس کے علاوہ مجھے نہیں لگتا کہ کوئی یہ کہ آپس میں مل بیٹھیں گے یا ایگری کریں گے کسی چیز پہ. اس لیے ہم یہ کہہ سکتے ہیں
کہ سچویشن جو ہے وہ امید افزا نہیں ہے. میرے نزدیک ٹو بی آنیسٹ آصف آئی ڈونٹ تھنک دیٹ اٹس دیٹ پیس از ان دا آفنگ. ملک کی تقسیم کی کوئی ہے؟ وہ ملک پہلے تقسیم ہو چکا ہے. وہ تو تقسیم ہو چکا ہے. 2011 میں ساؤتھ سوڈان وجود میں آ گیا. ٹھیک ہے نا. نہیں مزید یہ بیسکلی دیکھیں, یہ بیسکلی اٹ از عربس ورسز نان عربس. ایتھنک ایشوز بھی تو ہے نا. یہ اٹس اے گریٹ تھنگ دیٹ وی ہیو ڈن اے پروگرام آن افریقہ. پاکستان's foreign policy towards Africa has been pathetic. ہم نے افریقہ کو اتنا زیادہ اگنور کیا ہوا ہے ایز ایف اٹس اے کانٹیننٹ جو کہ لوگ یہاں پر غاروں میں رہتے ہیں. بلیو می, کنٹریز لائک ایتھیوپیا, گھانا, نائجیریا, you would be amazed at the amount of progress they are making. But we have neglected. ہماری جو پالیسیز ہیں وہ لک افریقہ پالیسی اور ورک اٹ ود افریقہ. ہمارے لوگ تو دیکھیں, ہماری لیڈرشپ تو دے ڈونٹ لک بیانڈ دیئر نوزز. ان کو وہ بھی اپنے ہی جو ہے پاور اسٹرگل میں لگے ہوئے ہیں, تو ان سے آپ کس قسم کا گلہ کریں گے؟ یہ تو اس جو اسٹیٹس مین ہیں یہ ان کے دیکھنے کی چیزیں ہیں, اور ابھی اسٹیٹسمین شپ ہمارے یہاں بالکل صحیح کہا, انفارچونیٹلی یو آر رائٹ, اٹس ان شارٹ سپلائی. تو لیڈیز اینڈ جینٹلمین, دی سینیریو از کوائٹ پیسمسٹک. اور یہ ایک اور ایڈیشن ہو گیا ہے. مڈل ایسٹ آلریڈی جو ہے از بارننگ. مڈل ایسٹ کے اندر یہ چونکہ یہ عربک اسپیکنگ کنٹریز ہیں, نارتھ آف افریقہ جو ہے وہ سارا وہ مڈل ایسٹ کا پارٹ آ جاتا ہے. تو آلریڈی مڈل ایسٹ کے اندر ایک ٹینشن موجود ہے. سیریا کی سچویشن ہے. لکیلی ایران اور سعودی عربیہ کے درمیان ایک اپروچمنٹ کی کوشش ہو رہی ہے. وہ اپنے سفارتی تعلقات بحال کر رہے ہیں, لیکن وہاں یہ پازیٹیو ڈیولپمنٹ ہے. لیکن اس کے ساتھ ہی سوڈان کا آپ کے سامنے ہے وہ کس طرف کو جا رہا ہے. تو یہ ایک طرح کا ایسا لگتا ہے جیسے نہ صرف پولیٹیکل ڈومیننس کی وار ہے, بلکہ یہ اٹس اے وار آف ریسورسز آلسو. دے وانٹ ٹو کنٹرول دا ریسورسز. اور اس میں انٹرنل ایکٹرز تو ہیں سو ہیں جو انوالو ہیں, جو اپنا دے وانٹ دیر پاؤنڈ آف فلیش. لیکن ایکسٹرنل فورسز بھی ہیں جو ان ریسورسز سے فائدہ اٹھاتے ہیں. کیپ واچنگ امبیسڈرز لاؤنج. ہم آئندہ کسی اور موضوع کے ساتھ آپ کی خدمت میں پیش ہوں گے. تھینک یو سو مچ.